ما ورد في حق يوسف عليه الصلاة والسلام. ھەم يۈسۈپ ئەلەيھىسسالام ھەققىدىكى كەلگەن نەرسىلەرنى بىر ئىھام، ئۇ نەرسىلەرنىڭ ئىھامنى تۇغدۇرۇپ قويۇشى، بىر خىل ۋەھىم تۇغدۇرۇپ قويۇشى قانداق دەيدۇ؟ يقول الله تعالى مصورا ما كان بين يوسف عليه السلام وبين امرأة العزيز حينما دعته إلى نفسها. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه. كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ-دە، تەسۋىرلىگەن ھالەتتە، يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن ئەزىز مىسىرنىڭكى ئايالى ئارىسىدىكى يۈز بەرگەن ئەھۋاللارنىچۇ تەسۋىرلىگەن ھالەتتە دەيدۇ. قاچان يۈز بەرگەن ئۇ ئىش؟ ئۆز ۋاقتىدا چاقىرغانتى. بۇ ئەزىز مىسىرنىڭكى ئايالى زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئۆز نەپسىگە چاقىرغان، ئۆز ئۆزىگە. ئۆزىنىڭ خاھىش ئىشتىھاسىغا چاقىرغان. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه. وهم بها لولا أن رأى، ئانىڭدىن ئايرىۋاتساق بولمايدۇ. ولقد همت به وهم بها دېسەك، چوڭ چاتاق، نۇرغۇن چاتاق چىقىدۇ. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه. مۇنداق قىلىدۇ. ئەلۋەتتە، چوقۇم مەقسەت قىلدى بۇ زۇلەيخا. ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى مەقسەت قىلدى. ئەمدى ئاساسەن ئىشىكنىڭ ھەممىنى تاقاپ، زادى، ئەمدى قولىغا چۈشتى دېگەندەك مەقسەت قىلدى. وهم بها لولا أن رأى برهان ربه. ۋە مەقسەت قىلاتتى. مەقسەت قىلغانتى ياكى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى ئەگەر كۆرمىگەن بولسا، لولا، ئەگەر كۆرمىگەن بولسىدى، ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىنىڭ ھۆججەت، قۇدرەت ئىلاھىنى كۆرمىگەن بولسىدى، مەقسەت قىلاتتى. دېمەك، مەقسەت قىلمىدى دېگەن چىقتى-دە بۇنىڭدىن. مانىڭدىن بەزى تەپسىر قىلىپ قالدى، ئەگەر چوقۇم، ئەلبەت چوقۇم مەقسەت قىلغانتى زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنى ۋە مەقسەت قىلغانتى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى مانا دەپ قالىدۇ، ۋەلئىيازۇبىللا، بۇنىڭ چوڭ سوساق چىقىدۇ-دە. بۇ ئۇنداق ئىش يوق. ئەلبەتتە چوقۇم مەقسەت قىلغانتى زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنى. ۋە مەقسەت قىلغانتى، قىلاتتى ئەگەر، يا قىلغانتى، ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى ئەگەر ئۆز پەرۋەردىگارىنىڭ ھۆججىتىنى كۆرمىگەن بولسا مەقسەت قىلدى، لېكىن كۆردى. مەقسەت قىلمىدى دېمەكچى-دە. يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇنىڭدىن تولىمۇ ئۇزاق بولدى. زۇلەيخا مەقسەت قىلسىمۇ، يۈسۈپ ئەلەيھىسسالام مەقسەت قىلمىدى. شۇڭا قاچا قاچ ئالدىدا قېچىپ بەردى مېنى. ھەتتا كۆينەكلىرىنىڭ يىرتىلىشىغا قارىماي، يىرتىلىپ كېتىشىگە قارىماي. كذلك لنصرف عنه السوء والفحشاء. شۇنىڭغا ئوخشاش بىز ئەلبەتتە قايتۇرىمىز بىز. ئۇ نېمىدىن؟ يۈسۈپ ئەلەيھىسسالامدىن سۇئۇل فەھشانى، ئوسال قىلمىش، ھەرىكەت، سەت قىلىقنى قايتۇرىمىز. إنه من عبادنا المخلصين. ھەقىقەتەن ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام بىزنىڭ ئىخلاسمەن قۇللىرىمىزنىڭ، بەندىلىرىمىزنىڭ قاتارىدىندۇر. فهذا يوهم أن نفس يوسف عليه السلام مالت إلى الوقوع في الجريمة، وهذا لا يليق بالأنبياء. بۇ ئايەتىمىزمۇ ۋەھىمگە تۇغدۇرۇپ قويدى، ۋەھىمگە تاشلاپ قويدى. نېمىنى؟ شۇنىڭكى چوقۇم يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ نەپسى بۇ جىنايەتكە چۈشۈشكە مايىل بوپتىغۇ دېگەننى پىچىرلاپ قويدى، ئادەمنى كۆڭلىگە تاشلاپ قويدى. وهذا لا يليق بالأنبياء، بۇنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭ شەنىگە ياراشمايتتى، لايىق بولمايتتى دەپ. دېسە، بۇ ئىھامنى مۇداپىئە قىلىپ نېمە دېيىلىدۇ؟ جاۋاب بېرىلدىكى، والجواب أن امرأة العزيز عندما تعلقت بيوسف راودته عن نفسه بعد أن أعدت العدة لإغوائه فغلقت الأبواب وقالت هيت لك. ولكنه عليه السلام وهو المعصوم ردها رد المؤمن القوي فقال، قال معاذ الله إنه ربي. بۇنىڭدىن بولغان جاۋاب، ھەقىقەتەن بۇ ئەزىز مىسىرنىڭ ئايالى زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامغا زادى ئىشتىياقىغا شۇنداق پۈتۈن نېمە بولغان چاغدا، ئۇ ئايال، بارلىقى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئىشتىياقىغا تەئەللۇق بولغان چاغدا ئېسىلىپ مۇشۇنىڭغا، مەپتۇن بولۇپ، مەپتۇن بولغان چاغدا تەلەپ قىلدى. ئۇ ئايال ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامدىن يۈسۈپ ئەلەيھىسسالام نەپسىنى تەلەپ قىلدى. قاچان ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئازدۇرۇش ئۈچۈن ھەر خىل تەييارلىقنى تەييار قىلغاندىن كېيىن، ھەر خىل سۈرەت، ئايەمىگە ئۇنىڭكى رىغبىتىنى قوزغاش ئۈچۈن، ھەتتا شۇنداقمۇ قىلىپ باقتى ئەتراپىغا. بولغاندىن كېيىن قانداق قىلدى؟ ھەتتا ئىشىكنىڭ ھەممىنى تاقىدى. ۋە دېدى، كەلگىن، ھەيتەلەك دەپ، كەل دەپ. لېكىن ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسۇم زات. ئۇنى ھەقىقىي كۈچلۈك مۇئمىن رەددىيە بەرگەندەكلا رەددىيە بەردى. دېدى، قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. ئايەتنىڭ ئاخىرى مۇشۇنداق. دېدى يۈسۈپ ئەلەيھىسسالام دەپ، ئاللا ساقلىسۇن. چوقۇم ئۇ سىزنىڭ ئېرىڭىز، مېنىڭ خوجىيىنىم، بۇ نېمە، رەببىم، مېنىڭ تەربىيەچىم، مېنىڭكى يەنە خوجايىنىم. ئايەت ئاخىرى نېمە قالدى؟ إنه أحسن مثواي إنه لا يفلح الظالمون. يەنى ئەي، إنه ربي. يەنى چوقۇم ئەي زوجك، سىزنىڭ ئېرىڭىز، بۇ مېنىڭ رەببىم، مېنى تەربىيەلىگەن، مېنى ئۆيدە كىچىكىدىن تارتىپ بېقىپ چوڭ قىلغان. مېنىڭ مۇشۇنداق ئۆسۈپ يېتىلىشىمگە بىر سەۋەب بولغان ئادەم. أحسن مثواي، مېنىڭ ئورنۇمغا شۇنداق گۈزەل مۇئامىلىدە، گۈزەل داۋرىنىش، ياخشى مۇئامىلىدە بولغان ئادەم بۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ئۇنداق قىلالمايمەن دەپ. إنه لا يفلح الظالمون. ھەقىقەتەن زالىملارچۇ ھېچ ۋاقىتتا، ھېچ يەردە نەجات تاپالمايدۇ. ولكنها لم ترض بهذا الأسلوب الوعظي الخاضع للعقل والحكمة، بل أرادت أن تشبع غريزتها وأن تحقق رغبتها، فهو عبدها، فكيف يقف منها موقف العناد والامتناع؟ فهمت به ترغمه على ما تريد، وهم بها يدفعها عن نفسه، وكادت تقوم بينهما معركة لولا أن أنقذه الله من هذا المأزق بأن رأى دلائل حضور ربه وسيده، فأسرع إلى الباب يريد أن يعتصم به، وهي من خلفه تسابقه وتجذبه من ثيابه حتى مزقتها. وإذ برحمة الله تدرك يوسف عليه السلام فيجد السيد لدى الباب، فتسرع المرأة إلى إلقاء الاتهام، ولها من ضعفها وأنوثتها ومكرها ما يبرر ذلك الاتهام، فتقول: ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. ولكن السيد والحاكم الأريب يستمع إلى دفاع يوسف عليه السلام، فيعرف جرم زوجته وبراءة يوسف عليه السلام، فيعلنها صريحة: إنه من كيدكن، إن كيدكن عظيم. يوسف أعرض عن هذا واستغفري لذنبك إنك كنت من الخاطئين. خوش. ولكنها، لېكىن بۇ زۇلەيخاچۇ مۇشۇنداق دەپ تۇرغاندىمۇ قانداق قىلدى؟ رازى بولمىدى. بۇ ۋەز خاراكتېرلىك ۋە ئەقىل ۋە ھېكمەتكە بويسۇنىدىغان ۋەز خاراكتېرلىك بۇ ئۇسلۇبقا ھېچ رازى بولماي، پەرۋا قىلمىدى زادى. ئۆزىنىڭ رىغبەت ئىشتىھاسىنى قاندۇرۇش ئۈچۈن بۇنى بىر خىل ئۇنۋات بىلەن زورلۇق، زومبۇلۇق ئىشلەتتى-دە، قەتئىي بويسۇندۇرۇشقا يۈسۈپ ئەلەيھىسسالامنى. بل أرادت أن تشبع غريزتها. بەلكى مەقسەت قىلدى، قەتئىي نىيەت كەلدى بۇ ئايال. ئۆزىنىڭ بۇ شەھۋىتىنى قاندۇرۇشنى مەقسەت قىلدى. ۋە ئۆزىنىڭ رىغبەت ئارزۇسىنىچۇ ۋۇجۇدقا چىقىرىشقا، ئەمەلىيلەشتۈرۈشنى مەقسەت قىلدى. چۈنكى ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ ئايالنىڭ قۇلىدى. قانداق تۇرىدۇ بۇ قۇل ئۇ ئايالدىن؟ ئىناد ۋە ئىمتىنا پوزىتسىيەسىدە قانداق تۇرىدۇ؟ قانداق ئۇنىڭدىن زادى ئۆزىنى قوچۇرۇپ، ئۆزىنى ئاپقېچىپ، ئۆزىنى ئۇ ئايالنىڭ ئۇ دېگىنىدىن قەتئىي ئۇزاق بولۇپ، قانداق تۇرىدۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ ئايالدىن ئىناد ۋە ئىمتىنا تەرىقىدە؟ ھېچبىر ئۇنىڭغا تۇتقازماي ئۆزىنى، ھېچقانداق ئۇ شەيتاننىڭ ۋەسۋەسىسىگە بېرىلمەي قانداق تۇرىدۇ؟ فەھەممەت بىھى، مەقسەت قىلغان تۇرسا، ئۇ ئايال يۈسۈپ ئەلەيھىسسالام مەقسەت قىلغان تۇرسا، مەجبۇرلايدۇ-دە، ئۇ ئايال يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئۆزى خالىغان نەرسىگە، ئەلا ما تۇرىد. ۋە مەقسەت قىلدى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ ئايالنى قانداق قىلىپ، يەدفەئۇھا ئەن نەفسى، ئىتتىرىپ تۇردى ئۆز نەپسىدىن ئۇزاق قوچۇرۇپ، نېرىتۇ، ئۇزاقتۇ دەپ، ئەن لىل بۇئدى ۋەل مۇجاۋازە ئۈچۈن يا، ئەن نەپسى دەپ كەلتۈرۈش. ئۆز نەپسىدىن ئۇزاق قىلىشقا ئىتتىرىپ تۇردى ئايالنى. ئۇنىڭغا مەقسەت قىلدى. بۇ ئايال يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ ئىشتىھا، ئۆزىنىڭچۇ، نېمىسىنىچۇ، غەرىزەتلىرىنى تولدۇرۇش ئۈچۈن، قاندۇرۇش ئۈچۈن ئۇنىڭغا مەجبۇرلىغان بولسا، يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆز نەپسىدىنچۇ ئۇزاق قىلىشقا ئىتتىرىشنى مەقسەت قىلدى ئۇ ئايالدىن. وكانت تقوم بينها معركة. ۋە بۇ ئىككىيلەننىڭ ئارىدا، يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن زۇلەيخا ئارىلىقىدا بىر خىل جەڭگى-جېدەل بولۇپ كەتتى-دە بۇنىڭدا. بۇ تارتىدۇ، ئۇ قاچىدۇ. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ خىل تراگېدىيەدىن يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئۆز رەببىنىڭ ھۇزۇرىنىڭكى دالائىللىرى، دەلىللىرىنى كۆرسىتىپ قۇتقازمىغان بولسا ئىدى ۋە ئۆزىنىڭ سەييىدىنىڭكى، بۇ نېمىلىرىنى كۆرۈپ، دەلىللىرىنىڭكى كۆرۈپ، بۇ خىل كىرىزىستىن ئاللا تائالا بۇ يۈسۈپ ئەلەيھىسسالام قۇتقازمىغان بولسا ئىدى، قانداق بولاتتى ئىشلار؟ شۇنىڭ بىلەن، دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇتقازدى دېمەكچى-دە. ئەگەر مۇشۇنداق قۇتقازمىغان بولسا، دېگەنلىكىمىز، ئەلۋەتتە، قۇتقازدى. شۇ سەۋەبلىك قانداق بولدى؟ بۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئىشىككە قاراپ ناھايىتى ئالدىردى. ئۇ، فأسرع إلى الباب. ئۇ مەقسەت قىلدى، أن يعتصم به. ئەمدى ئاشۇ، ئۇ ئىشىككىچۇ ئېسىلىپ، يامىشىپ، ئىشىكتىن چىقىپ كېتىش مەقسەت قىلىدۇ. أن يعتصم، ئۇ ئىشىك بىلەن پاناھلىنىشنى، ئۇ ئىشىككە ئېسىلىش مەقسەت قىلىدۇ. ئۇ زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدىن قوغلاۋاتىدۇ. ۋە ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ كۆينىكىدىن تارتىۋاتىدۇ. تارتىپ، حتى مزقت، ھەتتا ئۇنى يىرتىپ تاشلاۋاتىدۇ كۆينەكلىرىنى. شۇ ۋاقىتتا ئاللاھنىڭ رەھمىتى بىلەن، ئاللاھنىڭ رەھمىتى تاپىدۇ، ئۇ رەھمەت يۈسۈپ ئەلەيھىسسالامنى تاپىدۇ. ئاندىن تاپىدۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئىشىكنىڭ قېشىدا بۇ ئەپەندىسىنى، يەنى شۇ ۋاقىت ئەزىز مىسرى كۇتىفار، بۇنى تاپىدۇ. ئەزىز مىسرىنى تاپىدۇ. يەنى شۇ يەردە ئۇچراپ قېلىپ قالىدۇ. دەرھاللام بۇ ئايال بۇ تۆھمەتنى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى بوينىغا ئېتىشقا ئالدىرايدۇ. ئۇ ئالدىراش، ئۇ ئايال ئۈچۈنچۇ، ئۆز ئايالىنىڭ ھېلىقى ئاجىزلىق تەرىپىدىن ۋە ئۆزىنىڭ ئاياللىق تەرىپىدىن، ئاياللىق پسىخولوگىيە، ئاياللىق تەرىپىدىن ئېيتقاندا، ئۇنىڭ ھىيلە-مىكىرگە مۇشۇنداق توشۇپ كەتكەن مۇشۇ خۇيىنىڭ جەھىتىدىن بۇ تۆھمەتلەرنىچۇ ئاقلىيالايدىغان بىر ماھارەتتىن ئىبارەت بىر نەرسە بار بۇ ئايالدا. ولها من ضعفها وأنوثتها ومكرها ما يبرر ذلك الاتهام. ئاشۇ تۆھمەتنى ئاقلىيالايدىغان بىر خىل مەككارلىق، ھىيلە-مىكىرلىك، بىر خىل نېمىلىك بارتى، ماھارەت بارتى. دەيدۇ نېمە دەپ ئۇ ئايال؟ فتقول: ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. سېنىڭ بۇ خوتۇن بالىۋاقىلىرىڭغا، يەنى ماڭا دېمەكچى-دە، ماڭا بۇ ئوساللىقنى مەقسەت قىلغان ئادەمنىڭ جازاسى نېمە؟ بۇ يا تۈرمىگە تاشلاش، يا بۇنى بىر دەردناك ئازاب بىلەن بۇنى بىر قامچىلاپ، بۇ بىر قاتار بۇ ئازاب بىر تېتىتىش، يا تۈرمىگە تىقىش، يا بىر قاقشاتقۇچ بىر ئازاب بېرىش. ئىككىنىڭ بىرى. بۇ سېنىڭ ئەھلىڭگە يامانلىقنى مەقسەت قىلغان ئادەم ئۈچۈن دەپلىملا چاپاننى غاچچىدە ماينىغا تەتۈر ئۆرۈپلا كەيدى-دە بۇ ئايال. لېكىن بۇ ئايالنىڭ يولدىشى سەييىدى ئوسۇل ناھايىتى ھاكىمكى ئەل ئەرىب. ئەل ئەرىب دېگەنچۇ ناھايىتى ساھىبى باسىرە دېمەكچى-دە، زەكا، زەكىي، ئۇششاق ھاكىم تۆۋەن بۇ ئەزىز مىسىر. قۇلاق سال-دە، بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى دىپا قىلىشقا، بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى دەلىل، ئىسپاتى، ھۆججەتلىرىگە قۇلاق سالىدۇ. قۇلاق سېلىپ، ئاخىرى بۇ ئۆزىنىڭ ئايالىنىڭكى جۇرمى، جىنايىتىنى تونۇيدۇ. ۋە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭچۇ بىگۇناھ ئىكەنلىكىنى تونۇيدۇ. شۇنىڭ بىلەن فيعلنها صريحة، ئېلان قىلىدۇ-دە. ئۇ يولدىشى، ئۇ سەييىد، ئۇ يۈسۈپ، ئۇ زۇلەيخاغا نېمە دەپ ئاشكارا دېدى، دەيدىكى، إنه من كيدكن، إن كيدكن عظيم. ئۇ چوقۇم بۇ سىلەرنىڭكى، ئەي ئاياللار، ھىيلە-مىكرىڭلارنىڭ قاتارىدىن بۇ. ھەقىقەتەن سىلەرنىڭ ھىيلە-مىكرىڭلار بەك چوڭ دەپ. يوسف أعرض عن هذا واستغفري لذنبك إنك كنت من الخاطئين. ھەي يۈسۈپ، ما يەردە يا ھەرپ نىدا مەھزۇپ. ئەسلى يا يۈسۈپ دېمەكچى، مۇنداق كېلىپ قېلىپ قالىدۇ. ھەي يۈسۈپ، بۇ خىل پىتنە-پاسات، بۇ خىل جېدەل-ماجىرا، بۇ خىل كۆڭۈلسىزلىكتىن يۈز ئۆرۈگىن. بۇنى بىر دەپ يەمەيدە يۈرمىگىن. مېنىڭ بىر ئابرۇيۇمغا تەسىر قىلىپ قالمىسۇن. أعرض عن هذا، بۇنى يۈز ئۆرۈگىن. ھەي زۇلەيخا، واستغفري لذنبك، سېنىڭ گۇناھىڭغا رەببىڭدىن كەچۈرۈم تەلەپ قىل، دەپ. چوقۇم سەن بولساڭ، ئەلۋەتتە، خاتاكارلارنىڭ قاتارىدىن بولدۇڭ، دەپ، قوپقان پېتى ئىككىدىن تۆت دەستەك شاپىلاق سالالماي، سىز خاتا قىلدىڭىز، تۆۋە قىلدىڭىز، دەپ تۈگەتتى. بۇنىڭدىن مىسىرنىڭ ئەرلىرى مەغلۇپ، ئاياللىرى غالىب دېگەنمۇ چىقىدۇ مانادىن. فنفس يوسف عليه الصلاة والسلام لم تحدثه بالخطيئة ولم يجد من نفسه ميلا إليها، وإنما هو اختبار من الله تعالى ليوسف عليه الصلاة والسلام، خرج منه طاهر الذيل طيب النفس شريف القصد. ومع ذلك فقد أخذت امرأة العزيز تكيد له، فجمعت النسوة وأعلنت عليهن ما كانت تخفيه، واعترفت في جرأة أنها طلبت منه وهددته أمامهن، ولقد راودته عن نفسه فاستعصم، ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدى ھېچقانداق ياكى نەپسى بىر خاتا ئىشنى پەيدا قىلىپ قالغان ئەمەس ئۇ يەردە. ۋە ئۆز نەپسىدىن ئېيتقاندا، بۇ نەپسچۇ، زۇلەيخاغا ھېچقانداق بىر مايىللىقنى تېپىپ قالغان ئەمەس. وهم بها لولا، شۇڭا ولقد همت به وهم بها لولا. ھەرگىز وهم بها نى ھەممەتكە قوشۇپ ئوقۇتقۇچ بولمايدۇ. ولقد همت به تۇرۇۋېتىپ، وهم بها لولا أن رأى برهان ربه. ھېچقانداق يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ مايىللىقچۇ، ئۇ قەست قىلغان ئەمەس. ۋە تاپمىدى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆز نەپسىنىچۇ، ئۆز زۇلەيخاغا بىر مايىللىقنى تاپمىدى. چوقۇم ئۇ بولسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن يۈسۈپ ئەلەيھىسسالامغا بىر ئىختىبار، ئىمتىھان بۇ. چىقىپ كەتتى يۈسۈپ ئەلەيھىسسالام بۇ كۆرۈنۈش، بۇ سەھنىدىنچۇ ناھايىتى قۇيرۇقى پاكىز، نەپسى خۇشبۇي، پاكىزە. مەقسىتى ناھايىتى ئالىيجانابلىق. مۇشۇنداق چىقىپ كەتتى. ھېچقانداق بىر نېمىسىز، ئابرۇيى، ئۇنداق بىر نېمىسىگىچۇ، ئاللانىڭ نېمىسىگە، شەرىئىتىگە ماس، مانداق ھالدا چىقىپ كەتتى. پاك-پاكىز ھالدا چىقىپ كەتتى. مۇشۇنداق تۇرغان تۇرۇقلۇق يەنە بۇ زۇلەيخاچۇ، ئەزىز مىسىر بۇ ئايالى، تېخى يەنىلا ئۇنىڭغا تۇزاق قۇرۇشتىن يانمايۋاتىدۇ. قانداق قىلدى؟ پۈتۈن ئاياللارنى توپلىدى. ئۇ ئاياللارغا ئۆزىنىڭ كۆڭلىدە يوشۇرۇپ قويغان، مەخپىي قىلىپ قويغان پىلاننى ئېلان قىلىش بار تېخى. پىلان دېگەن ئوتتۇرىدا ئۆزى بىلىدىغان يەردە، لېكىن شۇ ۋاقىتقا بۇ بەزى دۆلەت رەھبەرلىرىنىڭ ئاياللىرىنى ئۆيگە توپلاپ، چاقىرىپ، ئالاھىدە زىياپەت قىلىپ، بۇ ئۆزىنىڭ پىلان پروژىلىرىنىچۇ ئۇنىڭغا ئېلان قىلىش، مانداق، مانداق، مۇنداق قىلماقچىمەن ئەگەر يۈسۈپكە، ئەگەر گېپىم قۇلاق سالمايدىغان بولسا، بۇنى، ئۇنى، بۇنى قىلىمەن دېگەندەك. واعترفت بجرأة أنها طلبت منه. ئېتىراپ قىلدى بۇ زۇلەيخا. شۇنىڭ جۈرئىتىدىكى ئۇنىڭغا، ئۇ زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالام تەلەپ قىلغانلىقىدا ناھايىتى جۈرئەتلىك بولغانلىقىنى، مۇشۇنداق مەن قىلدىم، مۇشۇنداق تەلەپ قىلدىم دېگەنلىكىنى ئېتىراپ قىلدى. ۋە تەھدىت سالدى تېخى ئۇ زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامغا، ئاشۇ پۈتۈن ئاياللارنىڭ ئالدىدا ماندا، ماندا، ماندا قىلىشىڭ كېرەك، سەن مېنىڭ قۇلۇم بولغاچقا، ئەگەر ئۇنداق قىلمىساڭ، سەن ماڭا ئۇ قىلىمەن، بۇ قىلىمەن، يا تۈرمىگە تىقىمەن، يا سېنى قاتتىق ئاسىمەن، كېسىمەن، ئازابلايمەن دېگەندەك. ولقد راودته عن نفسه فاستعصم دەيدۇ. ئەلۋەتتە چوقۇم تەلەپ قىلدىم مەن ئۇ يۈسۈپتىن دەيدۇ زۇلەيخا. فاستعصم. ئۇ، نفسه فاستعصم. ئۇنىڭ نەپسىدىن، نەپسىدىن مايىللىقىنى ماڭا بەر دېدىم. سەن فاستعصم. ئۇ پەرۋەردىگارىغا چىڭ ئېسىلىپ تۇرۇۋالدى. ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكونا من الصاغرين. ئەلبەتتە، ئەگەر مەن بۇيرۇغان ئىشنى قىلمايدىغان بولسا بۇ يۈسۈپ، ئۇنى ئەلبەتتە تۈرمىگە تىقىلىدۇ ۋە ئەلبەتتە خار زەبۇن مۇشۇلارنىڭ قاتارىدىن بولىدۇ، دەپ ئوچۇق ئاشكارا بۇ ئاياللارنىڭ ئالدىدا زۇلەيخاچۇ تەھدىت سالغىلى باشلىدى. وفي قوله فاستعصم دليل على قوة الخلق وسلامة الإرادة، فكيف يتصور بعد هذا أن يوسف عليه الصلاة والسلام هم بها يريدها لنفسه، حاشاه، حاشاه عليه الصلاة والسلام. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ فاستعصم دېگەن بۇ سۆزىدە دەلىل بار. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقىي كۈچىنىڭكى، ئەخلاقىي يادرو كۈچىنىڭ نەقەدەر كۈچلۈك ئىكەنلىكى دەلىلى بار. ۋە يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئىرادىسىنىڭ نەقەدەر چىڭ، پولاتتەك سۇنماس، ئېگىلمەس، مۇشۇنداق ساغلام ئىكەنلىكىچۇ دەلىل بار. قانداقمۇ مۇشۇ دەلىللاردىن كېيىن، مۇشۇ ئەھۋاللاردىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام ئانچە بىر خوتۇنغا مەقسەت قىلىشنى مەقسەت قىلىدۇ دەپ بۇنى ئويلاشقا مۇمكىن بولىدۇ. قانداق تەسەۋۋۇر قىلىنىدۇ؟ ئەسلا تەسەۋۋۇر قىلىش لايىق بولمايدۇ دەيدۇ. كى مەقسەت قىلغان يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ ئاياللارنى ئۆز نەپسى ئۈچۈن، ئۇ زۇلەيخانى ئۆز نەپسى ئۈچۈن مەقسەت قىلغان دەپ قانداقمۇ تەسەۋۋۇر قىلىنسۇن، ئەسلا تەسەۋۋۇر قىلىنمايدۇ دەيدۇ. ئۇنىڭدىن ئۇ زات يۈسۈپ ئەلەيھىسسالام نەقەدەر پاك، نەقەدەر ئۇزاق دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. نە كەلدۇق يا؟ ھەدە. نە كەلدۇق؟ ھە، ھەدە دەيدۇ. خۇد ھەدە دېمەكچى. بۇنى تۇتۇڭ. بۇ مۇشۇنداق ئەمدى. خۇد ھەدە. والآية التي ما توهم أن يوسف عليه الصلاة والسلام مال إليها بقلبه ختامها يثبت البراءة ليوسف عليه السلام لولا أن رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. وقد اعترفت امرأة العزيز ومن معها من النساء ببراءة يوسف عليه السلام، وتكفي شهادتهن في البراءة لأنهن أصحاب الدعوى. قال ما خطبكن إذ راودتن يوسف عن نفسه؟ قلن حاش لله ما علمنا عليه من سوء. قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين. بۇ مۇشۇنداق. ئەمدى بىر ئايەتكى، ئايەت. ۋەھىم كەلتۈرۈپ قويمايدۇ بۇ ئايەت. چوقۇم يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخاغىچۇ ئۆزىنىڭ قەلبى بىلەن مايىل بولغان دېگەننىچۇ ۋەھىم كەلتۈرمەيدۇ. ما توهم، ما ناپىيە ما يەردە. والآية التي ما توهم دېگەن ما ناپىيە. ئايەتكى، ئايەت. ۋەھىم كەلتۈرۈپ قويماي، چوقۇم يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخاغىچۇ ئۆز قەلبى بىلەن مايىل بولغان دېگەنگە ۋەھىم كەلتۈرۈپ قويمايدۇ بۇ ئايەت. ئۇ ئايەتنىڭ ھەم خىتامى، ئاخىر تۈگەنچىسى نېمە بولدى دېسە، ئىسپاتلايدۇ ئايەتنىڭ تۈگەنچىسى بار. ولقد همت به وهم بها. ئايەتنىڭ خىتامى قايسى؟ لولا أن رأى برهان ربه. مانا مۇشۇ خىتامى، بۇ ئايەتنىڭ تۈگەنچىسى. ئىسپاتلايدۇ، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ گۇناھتىن بەرى، بىزار، ئۇزاق ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىدۇ. قانداق؟ لولا أن رأى برهان ربه. ئەگەر كۆرمىگەن بولسىدى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىنىڭ ھۆججەت، دەلىل، قۇدرەت ئىلاھىينىڭكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇدرەت ئىلاھىينىڭ ھۆججەت دەلىلىنى كۆرمىگەن بولسىدى، مەقسەت قىلغان بولاتتى. ئەمما ئۇ زات كۆردى-دە، كۆرگەن باشقا مەقسەت قىلمىدى دېگەن چىقىدۇ مانا بۇنىڭدىن. ئۇ مايىللىق بولمىدى ئۆز قەلبى بىلەن دېگەننى ئىسپاتلايدۇ. شۇنىڭغا ئوخشاش بىز ئەلبەتتە قايتۇرىمىز بىز يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭچۇ بارلىق سۇ ۋە پەھشا نەرسىنى قايتۇرىمىز دەيدۇ. چۈنكى ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامچۇ بىزنىڭ ئەڭ ئىخلاسمەن بەندىلىرىمىزنىڭ قاتارىدىن دەيدۇ. ئەلبەتتە چوقۇم ئېتىراپ قىلىدۇ بۇ ئەزىز مىسىرنىڭ ئايالى زۇلەيخا ۋە زۇلەيخانىڭكى قولداشلىرى، نۇرغۇن ئاياللاردىن يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بىزار، بەرىئ، پاك، مۇشۇنداق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشتى. ئۇلارنىڭ بۇ بارائەتتىكى گۇۋاھلىقى يېتىدۇ. چۈنكى ئۇلار بولسا داۋا ساھىبى، بىر تەرەپ ئوتى. ھەممىسىنى، زۇلەيخا بىلەن ھەممىسىنى، ئۇ ئاياللارنى ھەممىنى شۇ ۋاقىتتا ئەخناتون بۇ نېمە قىلغان، شۇ مۇسۇلمان بولغان مەلىك ئەمدى. بۇ ھەممىنى شۇ زۇلەيخا باشلىقىدىكى پۈتۈن شۇ سەھنىداش، سورۇنداش بولغان ئاياللارنى، شۇ دوغىدىگانلارنىڭ ئاياللىرىنى ھەممىنى تۈرمىگە تىققان. دېمەك، ئۇلار داۋا ئەگىسى ئىدى. نېمە ئۈچۈن زادى بىزنى بۇ ئەخناتون تۈرمىگە تىقىدۇ؟ ئۇ بۇ دېگەندەك، ئۇلارنىڭ داۋا قىلىش ھەققى بارتى. بۇ ھەقتە ئۇلارنىڭ ئىزدىنىش ھەققى بارتى. ئەمما ئاشۇلارنىڭ ئۆزى بەرگەن شاھادىتى بۇلار. ئۇ زادى يۈسۈپ زادى پاك. بۇنىڭدىن ئۇزاق، بەرىئ دەپ. نېمە دېدى؟ قال ما خطبكن، دېدى شۇ مەلىك ئەخناتون. قال، ما شۇ مەلىك. يەنى ئۇ مەلىكنىڭ ئىسمى ئەخناتون. تۈركچە ئەكەناتون دەپ قويىدىكەن. دېدى بۇ ئەخناتون نېمە دەپ؟ ما خطبكن، نېمىدۇر سىلەرنىڭ ئىشىڭلار؟ ئەمما رەسمىي سوت مەھكىمىدە ئۇ ئەخناتون ئۇلاردىن سوراق قىلىۋاتىدۇ-دە. گۇناھ كىمدە زادى؟ نېمە ئۈچۈن زادى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالام تۈرمىدىن چىقىشتىن بۇرۇن، چىقىشنى شەرت قىلىدۇ-دە، مەن تۈرمىدىن چىقىشتىن بۇرۇن مېنىڭ مۇشۇ دېلو، مۇشۇ مەلەپنى بىر قاتار سۈرۈشتە قىلىپ ئىنچىكىلەڭلار، ئاختۇرۇڭلار. ھەقىقەتەن زادى مەن گۇناھقا لايىق ئىكەنمەنمۇ، لايىق ئەمەسكەنمەنمۇ؟ ھە، مەن زادى ھەقىقەتەن ئەگەر خائىن بولغان بولسام، ئۆز خوجىيىنىغا، ئۆز رەببىغا خىيانەت قىلغان بولسام، مەن تۈرمىدە قالغىنىم ياخشى، بولمايدۇ. مەن پاكلىنىپ ئەنكىن چىقاي دەپ چۈش كۆرۈپ، ئۇ بولغاندىن كېيىن ئەخناتون ئۇ شەرت قويدى. شەرت نېمە دېسە، ئۇ ئاياللار، مەسىلەن، نېمە دەپ، ئاشۇ ئاياللارنىڭكى ئۆزىنىڭ قولىنى كېسىۋالغان ئاياللار ھەققىدە بىر قاتار ئەخناتون بىر نېمە قىلسۇن، بىر تەپتىش ئېلىپ بارسۇن. ئاش دېلو، ئاش ئارخىپتىن قايتىدىن بىر ئاچسۇن دېگەندە، بۇ ئادەم ناھايىتى ئەخناتون زېرەك ئادەمكەن. بىر قاتار ھەيران قالىدۇ. بۇ نېمە دەپ بۇ زادى بۇ تۈرمىدىن چىقىرىپ قويسام ئۇنىمايدىغۇ بۇ. تېخى ماڭا تېخى شەرت قويۇپتىغۇ، بۇ ئاياللارنىڭ داۋاسىنى قايتۇرۇپ ئاختۇرۇپ چىقىڭ دەپ. دەپ يۈرۈپ قايتىدىن، بۇ ئايال زادى كىمكىمۇ، نېمە بولغان؟ ئۇنىڭ ھېلىقى، ئۇنىڭدىن بۇرۇن ئەمىن ھەۋتىپ ئەس-سالىس دەپ قويدى-دە بۇنىڭكى. ئۇنىڭ ئاتىسى. ئۇ ۋاقىتتا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ دىنىنى قوبۇل قىلمىغان چاغ ئۇنىڭ ئاتىسى ئەمىن ھەۋتىپ ئەس-سالىس. ئەمما ئۇ ئەخناتون ئەمىن ھەۋتىر ئەر-رابىئ. بۇ ئەمىن ھەۋتىپ دېگەن ئىسمىنى ئەخناتون، يەنى بىر ئاللاھنىڭ قۇلى دېگەن بولىدىكەن ئىبرىيچە. ئاللاھنىڭ قۇلى دېگەن رەسمىي ئىسلام ئەقىدىسىگە ئۇيغۇن ئىسىمگە يۆتكەن بولىدۇ-دە بۇ نېمىنى، ئەمىن ھەۋتىپ ئەر-رابىئ، تۆتىنچى ئەمىن ھەۋتىپ دېگەن ئۆزى تۆتىنچى ئەخناتون، يەنى ئاللاھنىڭ قۇلى دېگەندەك. بۇ ئەخناتون دېگەن بۇ مەلىك، ئۇ ۋاقىت ئۇنىڭدىن كېيىن بۇ ئاياللارنى ھەممىنى زۇلەيخا باشلىقىدا چاقىرتىپ ئەكېلىدۇ. ھەقىقىي مەھكىمە ئېچىپ، داۋا كىمدە؟ ھەممىسىنى گەپ بېقىڭلار. مۈشكۈلى سىلدىمۇ، يۈسۈپتىمۇ دېگەندىن كېيىن ھەممىسى يۈسۈپ ئەلەيھىسسالام تېخى شۇ ۋاقىتتا زىنداندا. زىندانلىغان، زەبىرە زىندانى دەپ بىر زىندان، سولانغان زىندان چىقمىغان چاغ. شۇ ۋاقىتتا بۇ مەلىك ئەخناتون سورايدۇ بۇ ئۇلاردىن. سورىسا ھېچقايسىسىدىن گەپ چىقمىغاندىن كېيىن نېمە دەيدۇ ئادەم؟ قال ما خطبكن، نېمە بولدى سىلەرگە؟ نېمە سىلەرنىڭ تىلىڭ تۇتۇلۇپ قالدى؟ نېمە گەپ قىلمايسىلەر دېگەندەك. إذ راودتن يوسف عن نفسه. ئۆز ۋاقتىدا سىلەر يۈسۈپنى، يۈسۈپنىڭ نەپسىنى تەلەپ قىلدىڭلار. نەپسىدىن كەينىدىن قوغلاشتىڭلار. يۈسۈپنىڭ نەپسىگە يەتمەكچى بولدۇڭلار. ئەمما بۈگۈن تىلىڭ تۇتۇلۇپ قالدىغۇ. سىلەرگە نېمە بولدى؟ نېمە زۇۋان سۈرمەيسىلەر دېگەن. ما خطبكن. قلن حاش لله. بۇ ئاياللارنىڭ ھەممىسىدىكى ئاللا ھەققىدە دەيمىزكى، پاك كىشى ئۇ. ما علمنا عليه من سوء. ئۇنىڭ ھېچقانداق ئەيىب نۇقسان، ھېچقانداق گۇناھ مەسىيەتتىن بىر نەرسىنى بىلمىدۇق. پاك، پاكىز، تەرتەمىز ئىنسانكەن ئۇ، دەپ ھەممە ئاياللار بىردەك بۇ گۇۋاھلىقنى بەردى. ئاخىرى بۇ ئەزىز مىسىرنىڭ ئايالى زۇلەيخا نېمە دېدى؟ قالت امرأة العزيز الآن حصحص الحق. ئەمدى ھازىر دېمىسەم بولمىدى. ئىش ماڭا يەتكەن چاغدا ھازىر ھەم ھەقىقەتەن ئاش ھەقىقەت ھەم يورۇدى. ھەسھەسە دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئەلا ۋەزنى پەئلەلە، رۇبائىي مۇجەررەدنىڭكى بابىدىن بولغان بولۇپ، تۆت ھەرپلىك پېئىل. بۇ ھەسھەسە ئەلا ۋەزنى پەئلەلە. بۇ قانداق ھەسھەسە دېگەنلىكنىڭ ئۆزى؟ مەسىلەن، بۇ لۇغەتتە دەپ قالدۇق، بىر گەپ قىلىپ قالدۇق. ھەسھەسە دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، بىر يەردىن بىر ئەرەبلەر شۇ تۆگە، ئۇ بۇ نەرسىسى بار، بۇ قولىدىكى بار نەرسە شۇغۇ، ئەمدى مالچىلىق، چارۋىچىلىق، تۆگىچىلىك ئۇ بۇ. ھەسھەسە دېگەنلىكىنىڭ ئۆزى، مەسىلەن، بىر تۆگە بىر يەردىن بىر تۆگىچى كەلگەن بولسا، دەسلىپى قۇلىقى كۆرۈنگەن، ئارقىدىن ئۇچىسى كۆرۈنگەن، ئارقىدىن ئاياق پۇتلىرى كۆرۈنگەن بولسا، ئاندىن كېيىن ھەممىسى بىراقلا مۇنداقلا كۆز ئالدىغا لاپپىدە مۇنداق چىققاننى ھەسھەسە دەيدىكەن-دە، تەدرىجىي بىر نەرسە مۇنداق يوغىناپ چىققاننىڭ ئۆزىنى. ئەلئانە ھەسھەسەلھەق. ئەمدى ھازىر ئەمدى ھەق يورۇدى. ھەق مەيدانغا چىقتى، ھەق ئاشكارا بولدى دەيدۇ. بارغانسېرى يوغىناپ چىقىۋاتىدۇ ئەمدى بۇ ھەق. ھازىر ئاشكارا بولدى ھەق. ئەنا راۋەتتۇھۇ ئەن نەفسى. مەن ھەقىقەتەن يۈسۈپنى، مەن تەلەپ قىلدىم نەپسىنى. مەن زۇلۇم قىلدىم دېمەكچى-دە ئۇ. ئۇ ھەقىقەتەن ئۇ پاك. ۋە ئىننەھۇ لەمىنەس سادىقىن. ۋە ئەلۋەتتە چوقۇم يۈسۈپ بولسا راستچىل كىشىلەرنىڭ قاتارىدىن، بار گۇناھ مەندە دەپ، بۇ ئەزىز مىسىرنىڭ ئايالى زۇلەيخا بۇنى ئېتىراپ قىلدى. ما ورد في حق داود عليه الصلاة والسلام. ھەم داۋۇد ئەلەيھىسسالام ھەققىدە كەلگەن نۇسۇسلار. في قصة داود عليه السلام يقول الله تعالى: وظن داود أنما فتناه فاستغفر ربه وخر راكعا وأناب. فهذا يوهم على أن داود عليه السلام ارتكب معصية استغفر ربه منها. داۋۇد ئەلەيھىسسالام ھەققىدە كەلگەن نۇسۇسلار. داۋۇد ئەلەيھىسسالام ھەققىدە كەلگەن قىسسىلارغا قاراپ باقساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، داۋۇد ئەلەيھىسسالام گۇمان قىلدى، ئويلىدى ياكى چوقۇم بىز داۋۇد ئەلەيھىسسالامنى بىر ئىختىبار قىلدۇق، ئىمتىھان قىلدۇق، سىناق قىلدۇق. فاستغفر ربه. بۇ داۋۇد ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىدىن مەغپىرەت تەلەپ قىلدى. مەغپىرەت تەلەپ قىلىشنىڭ ئۆزى بىر ئادەم گۇناھى، مەسىيەت بولغاندا، بىر بولمىغۇر گەپ، سۆز، ئىش، قىلمىش، ھەرىكەت قىلىپ قالغاندا مەغپىرەت بولغان بولاتتى. فاستغفر ربه. بۇ كىشى ئۆز پەرۋەردىگارىدىن مەغپىرەت تەلەپ قىلدى دەيدۇ. ۋە بۇ كىشىچۇ ناھايىتى رۇكۇ قىلغان ھالدا يەرگە يىقىلدى ۋە ئاللاغىچۇ قايتتى دەپ. فهذا يوهم. بۇنىڭ ئۆزى، مۇشۇ فاستغفر ربه وخر راكعا وأناب دېگەن مۇشۇ قىسسە، بۇ ۋەقەلىك ۋەھمى تاشلاپ قويدى. شۇنىڭ ئۈچۈن داۋۇد ئەلەيھىسسالام بىر مەسىيەتكە ئىرتىكاب قىلىپ، ئاش مەسىيەت تۈپەيلى ئۆز پەرۋەردىگارىدىن مەغپىرەت تەلەپ قىپتۇ دېگەننى بىر ۋەھمىنى، ۋەھىم تۇغدۇرۇپ قويۇۋالىدۇ دەيدۇ. والجواب أن الفتنة التي استغفر داود ربه منها أنه لما تساور عليه الخصمان المحراب وقال أحدهما إن هذا أخي له تسع وتسعون نعجة ولي نعجة واحدة فقال أكفلنيها وعزني في الخطاب. قال داود لقد ظلمك. فداود عليه الصلاة والسلام أسرع بالحكم بدون أن يستمع إلى رأي الخصم الثاني أو أن يطلب الإثبات من الخصم الأول، ولذا استغفر ربه وخر راكعا. وقيل إنما استغفر داود عليه الصلاة والسلام لأنه كان قد خص يوما العبادة، مع أن النظر في شؤون الرعية والقضاة بينهم عبادة، فقد تكون هناك أمور لا تحتمل تأخيرا للفصل فيها، فنبهه سبحانه وتعالى بهذا المثل الواقع قصة أصحاب النعاج. بۇنىڭدىن بولغان جاۋاب ھەقىقەتەن بۇ داۋۇد ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىدىنچۇ ئېنىڭدىن مەغپىرەت تەلەپ قىلغان پىتنە. لېكىن مەغپىرەت تەلەپ قىلدى داۋۇد ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىدىن، ئاي پىتنىدىن. مەغپىرەت تەلەپ قىلىۋاتقان، تەلەپ قىلغان پىتنە قايسى بولسا، چوقۇم يوپۇشقىنتىدە بۇ داۋۇد ئەلەيھىسسالامنىڭ قورۇسىغا بۇ ئىككى جېدەلچىلەر، ئىككى داۋاگەر، تەسەۋۋۇر ھەمدە سۈردىن، ھەمدە ئۆينىڭكى رەشەتكە، قورۇنىڭ رەشەتكىلىرىدىن يوپۇشۇپ، يامىشىپ كىردى دەيدۇ. داۋۇد ئەلەيھىسسالامنىڭ مېھرابىدا ناماز ئوقۇغان يېرىگە يوپۇشۇپ كىردى. دېدى بۇ ئىككىسىنىڭ بىرسى، چوقۇم بۇ مېنىڭ قېرىندىشىم بۇ. بۇ ياكى قان قېرىندىشى بولۇشى مۇمكىن. ياكى بىر ئىنسانىي قېرىندىشى بولغان بولۇشى مۇمكىن. ياكى شۇ ۋاقىتتىكى دىنىي قېرىندىشى بولغان بولۇشى مۇمكىن، شۇ داۋۇد ئەلەيھىسسالامنىڭ دىنىدا، دىنى ئۈستىدە بولغان. ئۇ قايسى ئۈچ قېرىنداشنىڭ قايسى بىرسى بولسا مەيلى. چوقۇم بۇ مېنىڭ قېرىندىشىم. ئۇنىڭ ئۈچۈن 99 ئەچكىسى بار. مەن ئۈچۈن بىر ئەچكەم بار. بۇ دېدىكى، فەقال، دېدى بۇ بىرسى. بۇ وقال أحدهما دېگەن پائىل ئاشۇ. دېدى ئاي بىرسى، أكفلنيها، كۇپايە قىل ماڭا ئۇنىڭدىن. وأعزني في الخطاب. ماڭا ئۈستۈن كەلدى بۇ قېرىندىشىم ماڭا خىتابتا، گەپ سۆزدە زادى مېنىڭ ئالدىمغا چىقىۋېلىپ، ماڭا گەپ بەرمەي، ھۆججەتتە مەن سەل ئۈستۈن كېلىپ قالدى مەندىن. ئانداق بولغاندىكىن سەن مەندىن كېپىللىك قىلغىن، سەن جاۋاب بەرگىن، دەپ دېدى داۋۇت ئەلەيھىسسالام، لقد ظلمك. بۇ گەپنى ئاڭلا ئاڭلىماسلا داۋۇت ئەلەيھىسسالام ھۆكۈم قىلدىم دەپ ساڭا زۇلۇم قىپتۇ. بۇ قېرىندىشىڭ ساڭا زۇلۇم قىپتۇ دەپ جاۋاب بەردى. داۋۇت ئەلەيھىسسالام ئالدىراپ كەتتى ھۆكۈم چىقىرىشتا. بۇ ئىككىنچى دەۋاگەرنىڭ ئوي پىكرىگە قۇلاق سالماستىنلا. ياكى بۇ ئەۋۋەلقى دەۋاگەردىن دەلىل ئىسپات تەلەپ قىلماستىن قانداق بولۇپ زادى سىزنىڭ بۇ ئەچكىڭىزنىمۇ بىر ئەچكىڭىزنى بىر يەپ ئىچكىلى قويماي، سىزگە سىڭگىلى قويماي، بۇنىمۇ تەلەپ قىلىپ، بۇ 99نى 100 قىلىشقا مەقسەت قىلىپ قانداق ئۇرۇندى؟ قېنى سىزنىڭ بۇنىڭ دەلىلى، پاكىتىڭىز، دەلىلىڭىز دېمەستىن، ئۇنىڭدىنچۇ ياكى بىر ئىسپات تەلەپ قىلماستىنلاملا بۇ خەسىمنى ئەۋۋەلقى دەۋاگەردىن تەلەپ قىلماسلىقلا نېمە دېدى؟ لقد ظلمك دەپ قويدى. مۇشۇ جەھەتتىن داۋۇت ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىدىن مەغپىرەت تەلەپ قىلىپ، رۇكۇ قىلغان ھالدا يەرگە يىقىلدى دەيدۇ، سەجدە قىلدى. ۋە دېيىلىپتۇ، چوقۇم مەغپىرەت تەلەپ قىلدى داۋۇت ئەلەيھىسسالام، مەغپىرەت تەلەپ قىلدى. چۈنكى داۋۇت ئەلەيھىسسالام بىر كۈننى ئىبادەتكىلا ئوڭچە قىلغانتى. شۇنداق تۇرۇقلۇقكى، بۇ پۇقرانىڭ ۋە سوت مەسىلىلەرنىڭ ئىش كۈچىگە قاراپ چىقىش، ئۇ ئىنسانلارغا ئۇمۇ بىر ئىبادەتتى بولمىسا. بىر كۈننى ئىبادەتكە ئوڭچە قىلدى. يەنە بىر كۈننى مۇشۇنداق شۇ سوت داۋا دەستۇر ئىشلار ئۈچۈن بۇنىڭغا ئوخشىغان بولسا كېرەك. چوقۇم بولىدۇ بۇ يەردە بىر قانچە ئىشلار بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قاچان مۇشۇ پۇقرانىڭ ئىش كۈچلىرى، بۇلارنىڭ سوت داۋا دەستۇر ئىش كۈچلىرى، بۇ يەردە بىر نەچچە خىل ئىشلار بولغان بولىدۇ. بۇ ئىشلارچۇ بۇلار، بۇ ئىشلار ئارىسىدا قەتئىي شۇ ۋاماتلىكىلا پاسلا قىلىپ، شۇ ۋاماتلىكىلا ھۆدۈكىنى ئاينىغا، غېزىنى ماينا قىلىپ ئايرىۋېتىشقا، ئۇنى تەخىرنى تەلەپ قىلمايدىغان، تەخىرنى تەھەممۇل قىلالمايدىغان نۇرغۇن ئىشلار بار. شۇ ۋاماتلىكىلا دەرھال پىچىۋاتمىسا. قانداق داۋۇت ئەلەيھىسسالام شۇنى ئاڭلاپلىكىلا لقد ظلمك دېگەنگە ئوخشاش، دەرھاللىكىلا ئۇنى بېرىنى بار يوقىنى يوق قىلىۋاتمىسا، دەرھال بىتەرەپ قىلىۋاتماس، بولمىسا بولمايدىغان، تەخىرغا تەھەممۇل قىلالمايدىغان نۇرغۇن ئىشلار بار بۇ سوت، قازا، داۋا ئىشلىرى دېگەننى. شۇڭا داۋۇت ئەلەيھىسسالام ئەيدە لقد ظلمك دەپ دەرھاللىكىلا ھۆكۈمنى چىقاردى دەيدۇ. فنبهه سبحانه وتعالى بهذا المثل. ئانىڭدىن كېيىن ئاگاھلاندۇرۇش بەردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇ داۋۇت ئەلەيھىسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ مەسىلىلەرنىڭكى يۈز بەرگەن دەيدۇ. مۇشۇ نىئاج، مۇشۇ ئەچكە ئەگىلىرىنىڭ قىسسىسىدىچۇ يۈز بەرگەن مۇشۇ مەسىلىلەر بىر ئاگاھلاندۇرۇش بەردى، دىققەت قىلغىن دېگەندەك. ئەمما سەن ماڭا خاتا قىلدىڭ، مۇئاخەزە، لەۋم، ئېتابقا لايىق بولدۇڭ دېگەنلىك ئەمەس، دىققەت قىلغىن دېگەندەك. بۇنىڭ ئۆزى ھېچقانداق يەنىچۇ بۇنىڭدىن بىر مەسىيەتنىچۇ ئىھام، مەسىيەتنى نېمە قىلمايدۇ، ۋەھىملەندۈرمەيدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى دېمەك، باشتا دېگەندەك مەسۇم دېمەكچى دەيدۇ. خوش. وأيا ما كان فليست هناك معصية ولا ذنب. وأما شعوره عليه السلام واستغفاره فما هو إلا من قبيل حسنات الأبرار سيئات المقربين. قانداقلا بولسا بولسۇن، بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ بۇ چىقارغان، بۇ ئەچكە ھەققىسىدىكى، ئەچكە بارىسىدىكى بۇ چىقارغان بۇ يەرلەردىچۇ، ۋەلا مەسىيەت دېگەن گەپ يوق، ۋەلا زەنب دېگەن گەپمۇ يوق. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ تۇيغۇسى ۋە داۋۇت ئەلەيھىسسالامنىڭ بۇ يەردىكى رەببىدىن ئىستىغپار ئېيتىشى ئەمەس، ئۇ لېكىنلام حەسەناتىل ئەبرار، سەييئاتىل مۇقەررەبىن قەبىلىسىدىنلاملا دەيدۇ. بولمىسا توغرا، شۇنىڭ ئۆزىمۇ. دەرھال زادى، لەقەد زەلەمەكە دېگەنلىكنى زۇلۇم قىلدى، توغرا. ھەقتىن ھەق، ھېچقانداق ھەقسىز ئوچۇقتىن ئوچۇق قالدى، سەن مائانى ماڭا بەر. مەن مانا 100 قىلىۋالاي دەپ، تەلەپ قىلغانلىقىمىزدا زۇلۇم قىلغانلىقى. ئەم بۇ بىر مۇباھ، بىر نورمالدا بولغان ئىشلار، مەسىلەن، دەيلى. ئەم بۇنىڭ ئۆزى بىر نورمال ئادەم ھۆكۈم قىلسا، ئاشۇنداق ھۆكۈم قىلىدۇ. نورمال ئەبرارلار ھۆكۈم قىلسا. بىر ھەسەن بىر ئىش. ئەمما بۇ بىر سەييئاتىل مۇقەررەبىنكى، بىز تۈنۈگۈن دېگەن، ئىلگەرىكى دەرس دېگەندەك، بۇ ئاللا تائالاغا ئەڭ يېقىن بولغان پەيغەمبەرلەر ۋە شۇلارنىڭكى دەرىجىسىدىكىلەرنىڭكى بەزى غەپلەت تۇرۇپ قالغانلىقى، مەسىلەن، سەييئاتلىرىغا تەڭ دەيدۇ بۇ. مەسىلەن، باشقىلار ھەققىدە بۇ دەرھاللىكلا بىر ئىشنى ئاڭلار ئاڭلىماستىن ھۆكۈم چىقارغانلىق، مال ھەققىدىچۇ دەرھال ھۆكۈم چىقارغان، ئۇمۇ ھەسەنتى بولمىسا دۇرۇستى. بۇ نورمال باشقا ئىنسانلار ھەققىدە بۇ ھەسەن بولغان بىلەن بۇ مۇقەررەبىن ھەققىدە بۇ سەييئە ھېسابلىنىدۇ دەيدۇ. شۇ ۋەجىدىن ئىستىغپار تەلەپ قىلغان يېرى ئۇ. بولمىسا ھەرگىز داۋۇت ئەلەيھىسسالامدىن مەئسىيە ۋە زۇنۇب بولۇپ قېلىپ، ئۇنىڭدىن ئىستىغپار تەلەپ قىلغان ئىش يوق دەيدۇ. بۇنىڭ ئۆزى ھېچقانداق، ئەنە بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭمۇ مەسۇم ئىكەنلىكىگە ھېچقانداق خەلەل يېتىدىغان بىر نەرسە يوق. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ مەسۇم ئىكەنلىكىچۇ ھېچقانداق ۋەھىم تۇغدۇرىدىغان بىر ۋەھىم تۇغدۇرغۇچى ھەم يوق دەيدۇ. خوش، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.